جنهن جي دل سجاڳ هجي نه ان جو وضو نه ڀڄندو. ڀٽائي ٿو چئي، تن تسبيح من مڻيو دل دنبورو جن. لطيف آ. تن تسبيح سڄو جسم تسبيح ڪر، اک اهو ڏسي جيڪو رب چيو، ڪن اهو ٻڌي جيڪو رب چيو، وات اهو کائي جيڪو رب چيو، پير اوڏانهن هلي جيڪو رب چيو. تن تسبيح، هي ڪوڙي تسبيح ڪيون ڪڙي بخش ۾ وتي پيو ماڻهو ڦاسائين. سڄو جسم تسبيح ڪر. اک اهو ڏسي جيڪو رب چيو. الله اکيون ڏنيون اٿو نه، چار شيون ڏسو. چار، ڪعبة الله کي ڏسو، ڪلام الله کي ڏسو، اولياء الله کي ڏسو، روضي رسول الله کي ڏسو. ڏاڏيا نه ٿا چئو سبحان. چار شيون الله اکيون ڏٺيون آهن نه، ڪعبي جو ديدار ڪر، قرآن جو ديدار ڪر. اکيون ان لاء ٿوري ڏنيون ته ڪري بخش ۾ ويهي هوٽلن تي فلمان ڏس. وات پٽيو پيو اٿس ٽي ويء ۾. اکيون توکي ان لاء ڏنيون نه، هي موئي ڍور جيڏا تارا. قدر ڪيو اکين وارو اکين جو. اکيون مليون هن ته قرآن ڏس، اکيون مليون هن ته ڪعبو ڏس، اکيون مليون هن ته الله جو ولي ڏس، اکيون مليون هن ته محمد جو روضو ڏس. جبريل امين آيو، يا رسول الله! محبوب آرامي آ، ان کي ڪيئن اٿاريان؟ فرمايو، محبوب جي قدمن کي چمي ڏي، تنهنجا نوراني چپ محبوب جي نوراني قدمن سان لڳندا ته مٺو محمد اٿي ويهندو. ستل کي ننڊ مان اٿارڻ جو طريقو اهو اٿو، هلڪا هلڪا پيرن کي زور ڏيو. هي اسان جا وري اچي مٿئون رڙ ڪندا، پڻهين گذاري ويو، پوء هي به مري وڃي ها نه. ستل کي بري ڳالهه نه ٻڌايو، اٿڻ سان اٽيڪ نه ٿئيس، ڀلي مري به وڃي نه. ان کي چئبو طبيعت صحيح ڪونهيس، جيڪب آباد کڻي ويا آهن، الله خير ڪندو. ستل کي اٿاري حالي اها ڳالهه ٻڌايو، ڀلي گذاري به وڃي. ستل تبليغ جماعت وارا ڪيئن ننڊ ستل کي اٿاريندا آهن، هلڪا هلڪا پيرن کي زور ڏيندا آهن، هلڪا اک پٽي نه پوء چوندا اٿي نماز. مان رائيونڊ اجتماع ۾ هيم، صبح جو اٿان ئي نه پيو، اچي چئن تبليغين زور ڏنا، مون کي به مزو آيو. مان جو هونء چوان ها ته ڪونه ڏين ها، هاڻي پاڻ ئي پيا ڏين. الله ڇا ته خلق آئي آ صبح سان، ٻروچ ته سيء کان به ڏاڍا. الله هي ڏس پلاسٽڪ جا ٺهيل اهو جا سيء ئي نٿو ٿئي. صبح سان جلسو ڀرجي ويو. سڀ ٿا چئو سبحان. عاشقن کي سيء ڇا ڪندو؟ محمدي عشق دل ۾ هجي پوري جان ۾ ڪرنٽ ايندو سيء ويجهو ئي نه ايندو. ڇو ته محمد جو ذڪر ئي عبادت آ. اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، ڪريم کوسي وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ مان ڏسان ڪو ڪچڙو ته ڪونهي. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ معراج مصطفيٰ. ڀٽائي ٿو چئي تن تسبيح من مڻيو دل دنبورو جن. دل دل تنبورو ڪري ڪاٺ وارو تنبورو جيڪو اتي ڀٽائيء تي ٽنگيو پيو آهي اهو نه دل. لطيف ڇا ٿو چئي، هي ڄٽ ڇا ٿو چئي. دل دنبورو جن. تندون جي طلب جون وحدت سر وڄن. تند معنيٰ رڳ، تندون جي طلب جون وحدت سر وڄن. وحده لا شريڪ له اهو راڳ رڳن. سبحان الله جو ته لطيف ٻڌايو. هي ڀٽائي ٿو چئي ڪريم بخش کوسي وارا تنهنجي رڳ رڳ مان تنهنجي خون جي قطري قطري مان آواز اچي ته رب اڪيلو الله. ڀٽائي آ. وحده لا شريڪ له اهو راڳ رڳن. پر سي ستا مرسون هن ننڊ عبادت تن. يا رسول الله توهان جي ننڊ ڪهڙي آ؟ فرمايو بلال منهنجون اکيون ننڊ ڪن دل الله جو ذڪر ڪندي. ان جي ڪري دل سجاڳ هجي. ڪريم ڀائي کوسي وارو ٻه شيون ڪنهن کي به نه ڏيندا ڪيو، ٻه، هڪ دل ٻيو چارجر. چارجر موبائل وارو ٿو چوان متان ٻيو ڪجهه سمجهو. دل به نه ڏيو ڪنهن کي، اها دل الله جي ملڪيت آ. هن ڇورن کي جيڪو ٿو چانهه پياري ان کي دل ڏيو ڇڏ. دل الله جي ملڪيت. ڀٽائي ڇا ٿو چئي؟ پڙهڻ آ پرکيو، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپريء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. هيء کوسن جي اوطاق آ، هيء بروهين جي اوطاق آ، هيء رندن جي اوطاق آ، پر مومن جي دل الله جي اوطاق آ. پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻان هڪڙو. نبي سائين جن اٿي ويٺا. جبريل جو مولا محبوب آرامي پيا آهن، نالو وٺان، هڪل ڪيان، سڏ ڪيان، ڇا ڪيان؟ رب چيو جبريل رڙ نه ڪجان، سڏ نه ڪجان، نالو نه وٺجان، هيء ادب جي جاء آ. هيء ادب جي جاء آ، هتي بي ادبي نه ڪجان. ان جي ڪري ته مسلمانن کي حڪم آ، لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي، جڏهن محمد جي روضي تي وڃو يا حضور جي ڪچهري ۾ هجو، ڏاڍيان نه ڳالهايو، توهان جو آواز محبوب جي آواز کان نه وڌي، نه نه، جيڪڏهن وڌيو ته ان تحبط اعمالڪم. او نبيء جا بي ادبؤ! هي بي ادب جي سزا آهي. پڇو عالم ويٺو آ. رب ٿو چئي ان تحبط اعمالڪم جي منهنجي نبيء جي بي ادبي ڪيو آ توهان جا حج چٽ، عمرا چٽ، خيراتون چٽ، ذڪر چٽ، اعمال چٽ، محمد جي بي ادبي نه ڪيو، هر شيء ادب جي محمد جي ادب ۾ وڃي. يا ايها الذين آمنوا سوره حجرات ٿو پڙهان لا تقدموا بين يدي الله ورسوله الله ڇا ٿو چئي ۽ چوي ڪنهن کي پيو ايمان وارن کي.